وشدل، وشدل درہبات، باریں حمیدے، دورشات، منی دل وش، امیت انت وش و قرار بے۔ ہاں وشدل، مرچی بنگپ دلوش، مرچی ہم یکیں خاصیں بنگپ نیست۔ گپڑے شاہڑا ما کپ کنیں۔ پیش چہ درستاں من راہاں و یک جاہے اوشتاتگاں و توارم بلکہ شر صاف مبیت کہ منی گاڑی ماشین 1 سال و 6 ماہ گوستہ و اگہ یعنی لائٹ باز نداری، 1-2 منٹ گیشتر نداری، باید انت کہ مئے ایشی ہم روشن ببیت یا چالو ببیت، بلکہ توار شر مبیت۔ تئیں دلوش، منی اولی گپ ہمیش انت کہ من تا ہنوں پہ بازیں سنگتے کہ لہتے نام انت، لہتے گیشتر نمبر انت، من پہ مردمان راہ داتہ۔ من ایشی ءَ بند کنوں، یعنی پہ اے درستاں راہ ندیاں۔ من پہ چنت مردم راہ دیاں کہ بزانوں آوان یک گروپ ہست یا آوان پہ گروپان روانش دیاں۔ ہر کسا کہ گروپی ہور نہ انت، ضرور منا بگوشیت کہ من پہ آئی راہ بدیاں۔ چو زانے دلوش، منا وش نہ لگیت کہ ہر روچ پہ یکے راہ بدے، گندے یکے را وش نہ بوت۔ ہو، ہو، وشدل۔ مئے مردم مدام بے چستی را نبن۔ ہو، دلوش، بچار ما مردمان گپا کہ مردم چی خیال کنگا، منی یکیں من ہچ نہ مارم، ہچ۔ مئے سنگت پارٹی خاص مردم درو ہما قدیمی وڑا کہ باید خاموش ببے، ہچی مگوشے۔ اچو بوت نہ کنت۔ ایشی آسر ہمیش انت کہ مار چوش بزگ انت۔ نو اگر یکے منا گنوک کنت، نزانن چپورت کنت، نہ ہر چیز گوشی بگوشی، منی جنجال نہ انت۔ مارا مردمی مسئلہ نہ انت، دلوش، بلے ٹیمبا مبرے۔ گڑا ہر کس کہ گروپاں ہوار نہ انت و لوٹیت، ما اشیا ضرور دیما بران، بلکن دیماتر دگہ وڑے ببیت، بلے ہر کس لوٹیت منا ضرور ہانی میسجے بدن، گڑا من پہ آئی راہ داں۔ تئیں دلوش، مئے دومی مسئلہ من دیرتریں ہمے یونائیٹڈ نیشنز کورٹ دادگاہ کہ لاہہ انت، یعنی ایوکیں یو این، یونائیٹڈ نیشنز چیر دستی ادارہ کہ در چہ نیویارک انت، ہمے یکین انت لاہہ۔ ما گپڑے، گپڑے نہ، بلے کم سے کم دو سے بار ایشی ءِ رہبنداں وانتگ کہ اگر بلوچستانی کیس برو ودان چی بیت۔ تو ہمے باروا، بلے پمی زوتیں روچاں یکے ضرور ہمے باروا گپے جنیں۔ دگہ تئیں دلوش، من پدا کرونا یک ہم ممکن حال دیاں۔ آ کہ 8 سال، 10 سال چیر انت، پیسرا چہ 178 بوتگ انت کہ 8 سالگی، 10 سالگی کہ کرونا انت۔ ہنو 17، 18 رستگ انت۔ و ایران ءَ، تہران ءِ مرچیگیں اخبارا ہمے چیر 10 سالی چہ 30 رستگ انت، یعنی چہ 130۔ اے سک باز انت۔ مہلوک، مردم مگوشی مارا وتی زہگان دوست انت، برازات، گوارزات دوست انت، دست بگرے، پیتزا بورے، بستنی بدے، یہ بکن، آ بکن، یہ شہر پہ آ شہر ببیت۔ دوستی اشی نہ انت۔ پرک سک باز انت۔ منی ہمسایگ 55 روچ تہنکا چہ دوار در نیاتہ۔ سئے چار چوک و گپڑے نواسگی ہم ہست انت۔ بلے مئے مردمان روچی یک جاگاہی انت۔ اشی ہما انت کہ تو وتی فامیلی و پدا وتی ملک ذمہ قانون یا نزانے یا سرپد نبے۔ وہدے کہ تئی چوکا بگی، لنگ ببیت، لوچ ببیت، تو یک لوچی پروگرامی، داکومنتی برو بچار، گڑا تو زانے کہ اشی آسر چی انت۔ تئی دلوش وقت تچان انت۔ ما ہمیشہ 5 منٹ گوستگ۔ من دو سے بنگپ پیسرا ہنچو کمکیں اشارے کرتگ کہ ایشانی بارہ ءَ یکے طالبان ئیگ انت، ہمے دوحہ، پاکستان، طالبان، قطر و امریکہ۔ ایشان کہ سوب برتہ کہ نقص۔ دیمی روچان یا روچی ہمے بارہ ءَ ہم گپ بجنیں۔ بنگپ مارا باز انت، بلے ہمیشہ انت 6 منٹ پورا بیگ انت۔ مروچی ما ہم سفریں و ہم راہ رواجی، گڑا دیم وش، دل وش، بے ہیال مکن باندا۔ زندگ بات۔